السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے دیکھتے ہیں نور شاہ نور کی رپورٹ۔ پاپڑا کی غنڈہ گردی نہیں چلے گی، نہیں چلے گی۔ پاپڑا کی غنڈہ گردی نہیں چلے گی۔ ان کے یہ ضابطے ہم نہیں مانتے۔ ڈاکٹر مالک قدم بڑھاؤ۔ نیشنل پارٹی کی مرکزی کال پر نیشنل پارٹی کیچ اور بی ایس او پجار کی جانب سے واپڈا کی غیر قانونی، غیر آئینی اور عوام دشمن پالیسیوں کے خلاف احتجاجی مظاہرہ کیا۔ نیشنل پارٹی کے مظاہرے میں حق دو تحریک، انجمن تاجران تربت، وکلا برادری، پیرامیڈکس اور آل پارٹیز کیچ کے نمائندے شامل تھے اور پولیس کی مدد سے واپڈا کے غیر قانونی رویے کی مذمت کی اور اسے واپڈا کی غنڈہ گردی قرار دیا۔ احتجاجی ریلی شہر کے مختلف شاہراہوں سے ہوتی ہوئی تربت پریس کلب کے سامنے پہنچی، جہاں پر واپڈا اور پولیس کے شدید نعرے بازی کی گئی۔ اس موقع پر نیشنل پارٹی کے مرکزی رہنما واجہ ابوالحسن بلوچ، انجمن تاجران تربت کے صدر اسحاق دشتی اور حق دو تحریک کیچ کے رہنما محمد یعقوب جوسکی نے وائس آف مکران سے بات چیت کرتے ہوئے کہا۔ مرچی کہ استیں ما نیشنل پارٹی ءِ جار ءِ ردا واپڈا ءِ زیادتی و پولیس ءِ رویہ ءِ کہ آ کہ استیں واپڈا آئی ءَ را استعمال کنگ لوٹی، آئی ءِ خلاف ءَ مئے احتجاج ءِ۔ اور ما وتی اے احتجاج ءِ توکا وتی کہ استیں ہرچی کہ مئے کہ استیں جنجال آں، ہرچی کہ ادا علاقہ ءِ واپڈا ءِ حوالہ زیادتی آں، ما ایشی حوالہ ءَ مخلوق ءَ را وتی اعتماد ءَ زرتا و واپڈا ءَ را و واپڈا اہلکاران ءَ وتی میسج ءَ کنوے کنے۔ ہر وجہ ادا انجمن تاجران، حق دو تحریک، اپکا و پیرامیڈکس و درائیں بازیں ٹیچر ایسوسی ایشن، اے بازیں آں گوما ہمراہداری ءِ جار جتا و ایشی حمایت کتا۔ کہ استیں چونا واپڈا ءِ حوالہ ءَ یک یاداشتے وتی پروگرام ءَ ایر کنگا ایں کہ آئی ءِ توکا کہ استیں واپڈا ءِ تیوگیں بلوچستان ءَ کہ آئی ءِ ہرچی کہ زیادتی آں یا آئی ءِ رویہ آں، اے چوناہا تفصیلی کہ مئے جیڑہ ءِ، ایشی ءِ سرا انوں ما اے درائیں چیزاں گوشت نہ کناں، بلے ما یاداشت ءِ توکا وتی درائیں مسئلہ آناں دیما کاریں و ما کہ استیں واپڈا ءَ را مرچی وتی دیوان ءِ توسط ءَ، وتی احتجاج ءِ توسط ءَ چہ ریکویسٹ کنیں، مطالبہ کنیں کہ آ کہ استیں رویہ ءَ درست بکن۔ چون ایں کہ مخلوق دگہ جوان مزنیں دگہ احتجاجے ءَ بیتیں و دگہ جنجالے پیداک بہ بی۔ اے ریلی ءِ حصہ منی خیال ءَ تھنا انجمن تاجران نہ، بلکہ ادے عام عوام ءَ بھی حصہ بوگ لوٹی و آل پارٹی ادے کہ ہرچی ہستاں سیدا کیچ ءِ توکا اسٹیک ہولڈر آ بھی باید حصہ بواں۔ چہ کہ اے مسئلہ ایشو بجلی ءِ ایشو اے، اے بجلی ءِ ایشو اور بلڈنگ تو ما شما زانن کہ مئے شمئے شہر ءَ 10، 15 سال ءَ ادا انسرجنسی بوتا، ادا واپڈا ءِ کہ ہما اہلکار بوتگاں، آنی رٹ بالکل ختم بوتا، مخلوق ءَ را میٹر دیگ نہ بوتا، اچو بس بل بنائینتگاں، وتی دفتر ءَ چگل داتگاں۔ مرچی کہ وقت اے اتکا، نوں ہر یکے سرا 10، 10، 12، 12 لکھ کہ واپڈا ءِ بل استے، نوں تو شے یک جاگہ بیار بدئے۔ یک ریڈی والے من نہ سمجھی کہ آئی ءَ را لکھ لکھ روپیہ یک ماہ قسط بنا۔ زیادہ زیادہ مئے مطالبہ اولی وت ہمیش کہ بایدگے گورنمنٹ آف پاکستان ءِ کہ کوہنیں بل کہ اچی بوتگاں، ادا ہمیں انسرجنسی بوتا اور سیلاب و مصیبت اتکاں، اے مردماناں اے بلاناں معاف بکن، از سر نو میٹر بلگائینی اور نوکیں بلنگ سسٹم شروع بکن۔ چہ حق دو تحریک ءِ نیمگا مرچی ادا شرکت کنگا ہوں اور منی پیغام ایں گوں واپڈا والہاناں کہ اے کیسکو جو یک پرائیویٹ ادارہ اے تو مئے عوام ءِ سرا مسلط کتا، اے حقیقت ءَ ما بچاراں کہ گورنمنٹ ادارہ ہرچی بہ باں، آ پہ عوام ءِ سہولت ءِ واسطہ است باں، آنی ریلیف ءِ واسطہ است باں، بلے اے کیسکو والہاں ما گندگا ہاں کہ ادا وتی منمانی ءَ کنگا ہاں، پولیس ءَ را زرتا یک جاگہ کتا کہ ما کرپشن ءِ خلاف ءَ در اتکگیں، تو کرپشن ءِ خلاف ءَ در نیتکگے، تو اولی سرا وتارا بچار، تو وتی، تو یک پرائیویٹ کمپنی ئے، تو ہما پاکستان ءِ ادارہاں بچار کہ آ چچو وامدار مرچی۔ بلے شما اتکگے و ہما غریب و بزگریں مخلوقات ءِ سرا کپتگے، آہانا وڑ وڑیں ٹارچر کنے، ادا لوڈ شیڈنگ ءِ ذریعہ ہا، ادا بلانی سابقہ جو ایریئرز آں، جو کہ من گوشیں بالکل فیک آں، عوام ءِ سرا نیاں، اور عوام انشاءاللہ تعالی عوام ءِ واسطہ ما جدوجہد کناں، کوشش کناں کہ آ ایریئرز معاف کنگ بباں۔ اور ہرچ لوڈ شیڈنگ است آ خاتمہ کنگ بہ بی، ادا جائزیں بلے تو بیار انشاءاللہ عوام دنتی۔ اور عوام ہچ وڑیں کنڈہ ءِ نیمگا نہ رو، بلے تو کہ زیادتی کنے، لوڈ شیڈنگ کنے، 24 گھنٹہ ءِ توکا تئی بجلی اتکا 8 گھنٹہ و 10 گھنٹہ، اور تو گرے مارا 24 گھنٹہ ءِ بلا۔ اے وڑ۔